ئەسسالامۇئەلەيكۇم، ۋەتەنداشلار. مەن يەنە قايتىپ كەلدىم. بۈگۈن چىسلاغا 2020-يىل 5-ئاينىڭ 13-كۈنى، ھەپتىگە چارشەنبە. بۈگۈن لېكسىيەلەر سۆزلەيمىز. سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىز تۆۋەندىكىچە بولىدۇ. لېكىن ئۇنىڭدىن ئاۋۋال ۋەتەنداشلارغا دەيدىغىنىمىز، ۋەزىيەت نېمە؟ ۋەزىيەتنىڭ ھازىر تەرەققىياتى نېمە؟ 15 كۈن، 17 كۈندىن بېرى نېمە ئۆزگىرىش بولدى؟ لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. ماۋزۇ مۇنداق. ئېغىر زەربە. ئەگەر يۇقۇملۇق ۋىرۇس مەنبىيىنى تەكشۈرۈشنى رەت قىلىدىغان بولسا، بېيجىڭ ئامېرىكىدىكى مال-مۈلكىنى توڭلىتىشقا دۇچ كېلىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 13-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكىدا نوپۇزلۇق سېناتور گرېھام ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، يەنى 5-ئاينىڭ 13-كۈنى ئىشداشلىرى، خىزمەتداشلىرى بىلەن بىرلىكتە بىر تۈرلۈك قانۇن لايىھە ئوتتۇرىغا قويدى. يەنى، ئەگەر بېيجىڭ دائىرىلىرى ۋۇخەن ۋىرۇسىنىڭ باشلىنىش مەنبىيىنى، تارقىلىش ئەھۋالىنى خەلقئارا جەمئىيەتنىڭ تەكشۈرۈشىنى رەت قىلىدىغان بولسا، ئۇنداقتا بۇ قانۇن لايىھە پىرېزىدېنت ترامپنىڭ جۇڭگونى تېخىمۇ كەڭ دائىرىلىك جازالىشىغا، جۈملىدىن جۇڭگونىڭ ئامېرىكىدىكى مال-مۈلكىنى توڭلىتىشقا يول قويىدۇ. فوكس خەۋەرلىرى تېلېۋىزىيەسى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. گرېھام بىر پارچە باياناتىدا مۇنداق كۆرسەتتى. مەن شۇنىڭغا قەتئىي ئىشىنىمەنكى، ئەگەر جۇڭگو كومپارتىيەسى ئالدىمىغان بولسا، يەنى يالغانچىلىق قىلمىغان بولسا، بۇ يۇقۇملۇق ۋىرۇس ئامېرىكىدا تارقالمايتتى. سېناتور گرېھام مۇنداق كۆرسەتتى. بېيجىڭ دائىرىلىرى خەلقئارا جەمئىيەتنىڭ ۋۇخەنگە كىرىپ تەكشۈرۈش ئېلىپ بېرىشىنى رەت قىلىۋاتىدۇ. مەن ئىشىنىمەنكى، شەرتلىك بولمىسا، ئۇنداقتا بېيجىڭ قاتتىق تەكشۈرۈشكە ھەرگىز ماسلاشمايدۇ. بۇنداق مۇرەسسە قىلمايدىغان قانۇن لايىھە بېيجىڭنى جازالايدۇ. تاكى ئۇلار تەكشۈرۈشكە ماسلاشقىچە. ۋۇخەن ۋىرۇسىنى سۈرۈشتە قىلىش قانۇن لايىھەسى دەپ ئاتىلىدىغان بۇ قانۇن لايىھەدە پىرېزىدېنت ترامپنىڭ بېيجىڭ ئاللىقاچان ئامېرىكا ۋە ئىتتىپاقداشلار ۋە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئورگانلىرىنىڭ باشلامچى بولۇپ، يۇقۇملۇق ۋىرۇسنى خەلقئارا تەكشۈرۈشكە ھەمكارلاشقانلىقى، بارلىق ياۋايى ھايۋانلار بازىرىنى تاقىغان-تاقىمىغانلىقى ۋە كىرىزىس جەريانىدا قولغا ئېلىنغان خوڭكوڭ پان دېموكراتىزمچى نامايىشچىلارنى قويۇپ بەرگەنلىكى، بەرمىگەنلىكى توغرىسىدا پىرېزىدېنت ترامپنىڭ دۆلەت مەجلىسىگە گۇۋاھلىق بېرىشى تەلەپ قىلىندى. ياكى كاپالەت بېرىشنى تەلەپ قىلىندى. ئەگەر بۇنداق قىلىنمايدىكەن، ئۇ چاغدا پىرېزىدېنت ترامپنىڭ ئۆزىگە دۆلەت مەجلىسىنىڭ بېيجىڭنى ئېمبارگو قىلىش ھوقۇقى بېرىشىگە، جۈملىدىن مال-مۈلۈكنى توڭلىتىش، بارلىق جۇڭگولۇقنىڭ، بولۇپمۇ خىيانەتچىلەرنىڭ، بارلىق ئەمەس جۇمۇ، خىيانەتچىلەرنىڭ مال-مۈلكىنى توڭلىتىش، ساياھەت چەكلىمىسى قويۇش، ۋىزا بېرىشنى بىكار قىلىش ۋە ئامېرىكىدا بانكا ئورگانلىرىنىڭ جۇڭگوغا قەرز بېرىشىنى چەكلەش ۋە جۇڭگو شىركەتلىرىنىڭ ئامېرىكىدا بازارغا چىقىشىنى چەكلەش قاتارلىقلارنى چەكلەش بويىچە پىرېزىدېنت ترامپقا ھوقۇق بېرىدۇ. بۇ قانۇن لايىھە سېناتور تام تىللىس، سېناتور خايدا سمىت، يەنە، كەچۈرۈڭلار، خايدا سمىت، سېناتور مايك براۋېن، سېناتور تاد ياڭ ۋە سېناتور جىم ئىنخوف ۋە سېناتور ۋوگېر ۋېكېر تەرىپىدىن ئورتاق ئوتتۇرىغا قويۇلدى. بۇ قانۇن لايىھە جۇڭگو ۋىرۇسنى تەكشۈرۈشتىن ئىبارەت دۆلەت مەجلىسى ئەزالىرىنىڭ ئارزۇلىرىنىڭ بىر قىسمى. بۇنىڭدىن بىر ھەپتە بۇرۇن سابىق مەسلىھەتچى ستىۋ باننون مەتبۇئاتتا ئوبزور ئېلان قىلىپ، جۇڭگو كومپارتىيەسى رەھبەرلىرىنىڭ ئامېرىكىدىكى مال-مۈلۈكنى توڭلىتىش توغرىسىدا تەكلىپ بەرگەن ئىدى. توڭلىتىش بىر نەچچە يۈز مىليارد دوللارغا بېرىپ چېتىلىدىغانلىقى پەرەز قىلىنماقتا. توڭلىتىلغان بۇيۇملار ۋۇخەن ۋىرۇسىدا ئۆلۈپ كەتكەن كىشىلەرنىڭ، يەنى ۋۇخەندە ۋاپات بولغان كىشىلەرنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىغا بېرىلىدۇ. توڭلىتىلىدىغان پۇل، بۇيۇملار ئەمەس. يۇقۇملۇق ۋىرۇس توغرىسىدا جۇڭگو سادىر قىلغان ھەر خىل ھەرىكەتلەر، يوشۇرۇش، ئالداش، كۆز بوياش دېگەندەك، بۇ ھەرىكەتلەر يۇقۇملۇق ۋىرۇسنىڭ نۆۋەتتە پۈتۈن دۇنياغا تارقىلىشىدەك ئاپەتنى كەلتۈرۈپ چىقاردى. ھۆرمەتلىك ۋەتەنداشلار، بۇ بىزنىڭ سىناق لېكسىيىمىز. بۈگۈن كامېرامىزنى سىناپ بېقىۋاتىمىز. يۇتۇبقا يوللاشنى سىناپ بېقىۋاتىمىز. ئاللا خالىسا ۋەتەنداشلار بىلەن ئەتىدىن باشلاپ رەسمىي ئۇچرىشىمىز ۋەتەنداشلار.